بسم الله الرحمن الرحيم. أسئلة وأجوبة حول الوطن. اليوم نحن ندرس أسئلة وأجوبة حول الوطن، وهذه الأسئلة وأجوبة مشتملة حول الوطن. مثلا عندما تريد أن يسأل إنسانا حول وطنه أو تجيب حول وطنك، كيف تستعمل جملا؟ الأول: عفوا، من أي قطر أنت؟ قطر معناه مثلا هناك قطر الأرض له يقال له قطر، زمین کا جو ایک حصہ ہوتا ہے اس کو قطر کہتے ہیں. یعنی آپ کس جگہ سے ہیں، کس حصے سے ہیں. من أي بقعة، من أية بقعة أنت، من أي قطر أنت؟ أنا من باكستان. وما هي لغة بلدك؟ وما هي لغة بلدك؟ لغة بلدي الرسمية هي الأردية. الرسمية معناه العامة، مثلا الرسم الرسمية يعني الحكومة مثلا تعلن اللغة الرسمية مثلا في باكستان الأردية، وأيضا هناك في كل دولة لغتها الرسمية. ما هي العملة المستعملة؟ العملة معناه يعني الروبية، يعني التي يعمل بها الإنسان، مثلا يعمل ويعطي بدلا وأيضا يتجر بها، يقال له عملة. المستعملة المستعمل التي يستعمل بها. ما هي العملة المستعملة؟ يعني رائج پیسہ في بلدك. العملة المستعملة في بلدي هي الروبية. رائج پیسہ میں ہمارے ملک میں وہ روپیہ ہیں. مسم عاصمتی وطنک، مسم عاصمتی وطنک یعنی آپ کے علاقے کا جو دارالخلافہ ہے وہ کون سا ہے؟ اسم عاصمتی وطنی اسلام آباد. من رئیس دولتی، یعنی رئیس دولت کون ہے؟ صدر. رئیس دولتی هو فلان. هل في بلدك أقاليم؟ أقاليم جمع إقليم، صوبہ. نعم في بلدي 5 أقاليم، 5 صوبے ہیں. كم نسمة تعيش في بلدك؟ نسمة جمع نسمات، أم نسم معناه الإنسان. وأيضا يستعمل مثلا كم نسمة، كم إنسانا يعيش في بلدك. نسمة مثلا نسم ينسم نسما ونسيما، إذا معناه مثلا نسمت الريح تحركت، يعني هبت، يقال له نسمت الريح. وأيضا يقال نسم الإنسان، مثلا بلغ عدد سكان البلاد 30 مليون نسمة أي فردا. وأيضا نسم معناه ضيق التنفس، مثلا ضيق التنفس الناشئ من انقباضات وقتية في عضلات الشعيبات الرئوية، مثلا هناك في الرئة في الجوف هناك من بعض انقباضات وقتية، بسبب هذا تنشئ ضيق التنفس، يقال لها نسمة. عدد النفوس في بلدي تقريبا 180 مليونا، 180 مليونا. في أي قارة بلدك؟ قارة من بر أعظم. في أي قارة بلدك؟ بلدي في قارة آسيا. ما هي الموارد الاقتصادية ببلدك؟ في بلدك ما هي الموارد؟ موارد جمع مفرد مورد، يعني مورد معناه مصدر. ما هو مورد الرزق؟ ما هو مصدر الرزق؟ مثلا يقال تبحث الدولة عن موارد جديدة، عن مصدر جديدة. هناك إذا كثرت موارد فالاقتصاد يترقى ويعلو، مثلا فإن لم تكن هناك الموارد الاقتصادية الدولة تنخفض ولا يعلو كثيرا كما هي حالتنا. يعتمد بلدي على الزراعة، اعتماد بلدي على الزراعة.
ما هي البلدان التي تقع على حدود بلدك؟ هناك حدود يقال border. ما هي البلدان التي تقع على حدود بلدك؟ الدول التي تقع على حدود بلدي هي إيران، أفغانستان، والصين، والهند. وأيضا نص عن الوطن، على كل طالب أن يقرأ هذا ويذكر هناك مثلا اسم دولته، وأيضا واسم إقليمه، وأيضا اسم المكان الذي يسكن فيه ويعيش. أنا باكستاني وجنسيتي باكستانية، ولدت في هذا البلد، ولدت پیدا ہوا، ونشأت فيه معنى نشأ ينشأ نشأ يعني حدث وتجدد، يعني وأيضا نشأت أي إذا مثلا شب الإنسان، شب يشب يعني شابا، مثلا نشأ الطفل أي شب، ونما يعني ونشأت فيه يعني میں اس میں جوان ہوا. وترعرعت، ترعرع معنی أيضا نشأ وشب، اور اس میں بڑا ہوا. وطنی بلد اسلامی، اسلامی ملک ہے. نسبت المسلمین فیہ ہی الاغلب، مسلمانوں کی تعداد اس میں زیادہ ہے. وهو بلد زراعی وصناعی، وہ زراعت اور صناعی یعنی کمپنی والا جو ہے وہ ملک ہے. یمتلک القوة النوویہ، ایٹمی قوت رکھتا ہے. وجیشہ من اقوى جیوش المسلمین، مسلمانوں کی فوجوں میں سب سے طاقتور فوج ہیں. وفیہ اربعۃ اقالیم، 4 صوبے ہیں. اما اللغات المستعملۃ فیہ فہی کثیرہ، استعمال زبانیں بہت ہیں. ولیکن اللغۃ الرسمیۃ ہی اللغۃ الاردیہ، لیکن جو رسمی زبان ہے، جو قومی زبان، رسمی یعنی قومی، اردو ہے. اما عن اجوائہ فہی مختلفۃ باختلاف الاقالیم، اس کو جو اجواء، جو موسم جو ہے نا وہ الگ ہوتا ہے صوبوں کے اختلاف کے ساتھ. وتضاریسہ متنوعہ، تضاریس وأيضا تضاریس یقال له یعنی معرفة سطح الأرض، یعنی معرفة انخفاض الأرض وارتفاع وجبال وأيضا وودیان، یعنی اس کی جو جغرافیائی یعنی پہاڑ اور نشے و فراز وہ مختلف ہیں. منہا سہول، بعض آسان ہیں. ومنہا جبال وأودیہ، بعض پہاڑ اور وادی ہیں. فی وطنی انہار کثیرہ وقد اتصل بالبحار عبر مدینہ کراچی، اور یہ میرا وطن جو ہے وہ سمندر کے ساتھ ملا ہوا ہے کراچی شہر کے ذریعے. اسأل اللہ تعالی ان یحفظ بلدی وجمیع بلدان المسلمین من کل شر ومکروہ، میں سوال کرتا ہوں اللہ تعالیٰ میرے شہر اور تمام مسلمان ملکوں کی حفاظت کرے. من کل شر ومکروہ، ہر شر اور ہر مکروہ چیز سے. ہناک مثلا تمارین علیک ان ومثلا اختر الجواب الصحيح في الجمل التالية مما بين القوسين. اسم بلدي باكستان، يقع بلدي في قارة آسيا. نسبة المسلمين في بلدي عالية. المساجد في بلدنا كثيرة جدا. هكذا هناك تمارین، آپ ان تمام تمارین کو جو ہے وہ حل کریں. اور سب سے مین چیز یہ ہے کہ اس وطن کے حوالے سے یہ جو مضمون ہے اس کو آپ زبانی یاد کر لیں، تاکہ کسی کے بھی سامنے اپنے وطن، اپنے علاقے اور اپنے شہر کا صحیح طور پر عربی میں تعارف کروا سکیں.